أجهزة الطرد المركزي جيد، المقاومة للحرارة جيد، للبرد جيد، راك مقبول، راك حفروح. يبعدوا أنا خذوني الجول، خذوني الجول. واو قرقاني وهنيني. جوفري، فواكه مجربة ببرودة. خلينا ندخلوا، خلينا ندخلوا. السلام عليكم ومرحبا بكم في حصتكم دير دوره في قناه الخبر الكي بي سي. الحصه تاعنا تاع اليوم راهي مقسمه كيما العاده الى 3 فقرات. في الفقره الاولى تاعنا الفنان اللي كلكم تعرفوه وكل الشعب الجزائري يحبوا بزاف، لاول مره الشاب طارق راهو معنا باش يقدم لكم النوفو كليب تاعو. في الفقره الثانيه ما كاش اللي ما سمعش هذه الاغنيه، راهو مقدر اللي راهي دايره حاله في الاذاعات، الفنانه ناديه بومرداسي. وفي الفقره الثالثه احلى كوفر استثناء لليوم، رايحين باش نعاودوا باش نوري لكم جوستومون واحد لا فيديو تاع ايمان التي تعرضت الى نوبه قلبيه، ولكل طاقم قناه الخبر وحصة دير دورة يتمنوا لها الشفاء العاجل، وان شاء الله تعاود فتولي لنا بالصحة الكاملة. ما نطولوش عليكم دوك باش نخيو لكم مع الفقرة الأولى الشاب طارق. دائما في حصة دير دورة في قناة الخبر الكي بي سي، واليوم راح نديروا دورة كبيرة باسكو نتوما فدومونديتو لنا بزاف جوستومون سور لا باج فيسبوك على الشاب لو غران شاب طارق، راه حضر معنا لأول مرة. نقدروا نقولوا عليهم حصريا لأنه راح يحكي لنا على الجديد تاعو اليوم. مرحبا بك الشاب طارق لأول مرة في قناة الخبر الكي بي سي، وجيت دير دورة كبيرة لأنه جيتنا من باريس نيشان للجزائر. نيشان دابور مساء الخير والسلام عليكم من كل المشاهدين. نشكرك بزاف شمس الدين على الدعوه. C'est un grand plaisir pour nous. Honnêtement, بكل صراحه le plaisir et l'honneur est partagé et je suis très heureux d'être ici في l'émission تاع الدوره. كنت باغي نديرها صافي لونطون باسكو جي لو فيو تفرجتها اي لو كونسيبت عجبني. صح، فنعرفوا بلي عباك الشاب طارق فاك يحب يجوز جوستومون دائما يحب يجوز بجديد. دونك اليوم راك جبت لنا جديد جوستومون في حصه دير دوره في قناه الخبر. بعدين رايحين نحكيو. السؤال الاول لكل الجزائريين حابين يعرفوا وش راه شاب طارق، سيتو يعني تو سامبلومون. بون شاب طارق غايه الحمد لله يا ربي. لا بري كيلكوز اني سي تو افي نورمال. مازالك ما زاد فيك والو. ميرسي بور لو كومبليمون. Mais voilà, on est là, on travaille, on essaie de faire de la bonne production باش الجيل اللي يجي من مورانا ولا حنا غدوه كي نكبروا ولادنا يخرجوا هذيك لا ميوزيك. Je serai très fier de l'écouter. Donc c'est vrai que je mets beaucoup de temps à faire sortir des trucs, mais dont je ne suis pas satisfait. Donc tout va bien, alhamdoulilah, et là on arrive avec جديد ان شاء الله. ان شاء الله très bien. Donc بعدين رايحين جوستومون باش نحكيو عليه. السؤال ما رايك في الساحه الفنيه الحاليه donc تاعنا تاع دوك باسكو يا بوكو دو بون يا اون فاغ جوستومون تاع لي جروب تاع لي زارتيست جدد اي تو. اسكو كاين فريمون يا دو لا ريشيرش في ميوزيكال كاين في النيفو؟ Oui, أنا راني فرحان بزاف parce que j'ai entendu plein de nouveaux groupes, cette nouvelle génération dont tu fais partie, puisqu'on a fait déjà une émission il y a une année avant. تحية لزميلة donc Zahra aussi Zahra. À notre ami Zahra et Farid Ben Moussa et toute la compagnie, et tous les musiciens qui nous ont accompagnés aussi. Donc vous étiez déjà deux jeunes avec moi. Tout à fait. وكان يعني شرف لي أنه نغني قدام شاب طارق ونقولها. J'avais deux voix exceptionnelles avec moi. D'ailleurs j'ai fait un duo مع حبيبتنا
جوستومون راه يتسلم عليك الفنانه حيد زروق مقبلات نقولها يعني هذه اون لايف مقبلات كنت معاها في التليفون خاطر يسلم لي بزاف على الشيء سلموا عليها بزاف donc j'étais très heureux et très fier de faire le duo avec elle. J'espère qu'on fera un séjour en Italie. Mais il y a beaucoup de groupes qui m'a Freakland, qui m'a je retiens pas les noms parce que justement كبرت mais j'aime beaucoup ce qu'ils font parce que d'une c'est de la musique acoustique. Donc c'est des vrais musiciens et ceci, cela. وكانت خاصنا حنايا hormis les grands chanteurs de rail qu'on a qui avaient les moyens, qui avaient des maisons de disques, qui كانوا يخدموا هذا الخدمة. Aujourd'hui, alhamdoulilah, il y a des groupes indépendants qui font ce travail de recherche et l'acoustique avec des vrais musiciens, moi ça me des paroles oui, évidemment. De toute façon, quand tu as un groupe et tu as de bons musiciens et tu fais des albums, forcément que tu vas faire de la recherche pour les paroles et la composition, tu vas pas bâcler. Donc comme avec pardon, je suis un peu grippé. معليش والشفاء العاجل شاب طارق. دونك احنا عباك نعرفوا كل العالم يعرف بانه عباك فن الراي جاي من الغرب فتعنا تاع من الغرب الجزائري من الغرب الجزائري. انت اليوم يعني في شاب طارق اون طونك ارتيست كونفيرمي وكاع الناس يعرفوك وكل العالم يعرفك، ماذا بينا نعرفوا جوستومون ما هو رايك في فن الراي الحالي في 2015 وقريبا 2016 اللي عم يقولوا راه يجي من وهران اوسي. دونك اسكو ما رايك انت يعني الشخصي بكل صراحه، لانه في الحصه تاعنا نورمالمون شفتها الصراحه وغير الصراحه. Non, mais j'ai déjà l'occasion de dire ce que je pensais à plusieurs reprises sur ce qui se passe. Donc c'est une nouvelle génération وكاين un public تاعها ثاني، donc une nouvelle génération de chanteurs avec une nouvelle génération d'auditeurs. Si on compare ce qui a été fait avant et ce qui fait aujourd'hui, c'est clair ce qui était fait avant est 1000 fois meilleur. Autrement, on aurait eu un nouveau Khaled ou un nouveau Hasni ou un nouveau Mami ou في العالمية. Pour le moment, ce n'est pas le cas. Et je pense que si c'est pas le cas, c'est que الخدمة ناقصة بزاف من ناحية الكلمات ومن ناحية التلحين. أنا كي نسمع اليوم يقولوا اللايف، أنا pour moi un live c'est sur scène avec 12 musiciens, avec 5 musiciens à la base, basse, batterie, guitare, derbuka et clavier. Un clavier derbuka ونصها تبريح ونصها هضرة ونصها moi je n'écoute pas ça, je n'adhère pas à ça. Mais par contre on a أصوات جميلة. عندنا دي أصوات maintenant أصوات جميلة. Il faudrait aussi qu'on enlève le vocodeur باش نشوفوا أصوات هذو باسكو ما يخفيش بالفوكودر الأصوات تقريبا تتشابه. بالك ناس عباك ما على بالهمش بزاف مي يا ان سيستم هكذا في التسجيل الصوت جوستومون وين يا دي موديفيكاسيون اي تو. Non, c'est pas un système, c'est un correcteur de voix. On va appeler un chat un chat. Un vocodeur ou l'autotune, c'est un correcteur de voix. تصحيح الصوت voilà. تصحيح الصوت. Donc il faudrait qu'on enlève ça. Je suis sûr et certain qu'au niveau des voix, à la nouvelle génération, on a des voix chabines bzaf. Il faudrait, c'est des voix à l'état brut, comme un diamant à l'état brut. Sauf que maintenant, il faut qu'il soit bien entouré. يكون فنان avant tout هي التربية. صح. فهمني c'est l'éducation. إذا كان مربي كان يقدم أغنيات شابين يربي بهم، يبعث لهم ميساج باش يربي لا نوفيل جينيراسيون ولا صغار اللي صغار عليه باش يسمع يعطيهم لو بون اكزومبل. فو كي سوا ان اكزومبل مي لو بون. عندنا أصوات الناس تدور بهم والكتاتبية تاعنا ثاني لي زوتور كي سوتو بروكلام اوتور. أنا يغني على لوطو ولا يغني على فريجيدير ولا يغني على بلاسما. فهمني je trouve ça débile. Pour être honnête, je trouve ça débile. Par contre, حنا بكري كانوا عندنا مشيخة كيما أحمد حمادي، قادر سوناكوم، ومحمد نونة، كانوا يكتبوا كي تسمع أغنيات الدمعة تطيح لك. صح. حسني شاع مع الله يرحمه ويسع عليه، شاع مع هذه الكتاتبية. ويسمحوا لي الناس اللي ما ذكرتهمش باسكو جو بو با سيتي تو الموند. كان نصرو ثاني اللي كان في الملكان، كانت بيناتهم اون كونكورونس سان دي جيب توب سونتيمونتال، الاخر يجيب توب سونتيمونتال. فهمني كان ديو ثاني فضيله صحراوي اللي كان يكتب لهم كانوا يكتبوا هما كانوا يكتبوا ان فيريتابل ديو، ماشي يكتب برك
où ils rannou la même chanson. C'était un discours, c'était un dialogue. Donc tu voyais on avait Rachidou Fethi, c'était les précurseurs du clip. Ils كانوا يديروا clip, avec les moyens تاع Non, même avec Bekri, ما كانوش يفيدوا des clips زعما avec des moyens كيما تقول le genre تاع بكري mais le son هذاك la musique هذيك. Ils avaient leur son هذاك qui est d'actualité في الامريكان. Tout à fait. Qui est d'actualité. Le vrai charme. C'est des gens qui ont été parce que là ils se sont cassés la tête pour ce qu'ils aimaient, pour leur passion. Aujourd'hui, notamment dans le domaine تاع الراي, j'ai l'impression que c'est devenu l'usine. فاهم تاع نروح نخدم باش نخلص وتحبس هنا واحد يعطيه اغنيه الكلمه الاولى تكون فيها معنى ولا تكون تضحك ولا يقول لك ça c'est bien. Donc on tombe dans une certaine médiocrité qu'il faudrait très vite éviter parce que sinon غادي نزيدوا ندخلوا في العمقات. وكما قلناها قبيله بلي un chanteur quand il chante il faut qu'il fasse passer un message mais pas une idiotie. فاهمني انا كي تغني لي قلت لك encore une fois على بلاصما مولا عليه صنعه ما دارش عليه اغنيه كيفاش تغني عليه دير لا بيبليسيتي باطل. نو باسكو لاحظنا دانك بانه اليوم عباك في لي شونطون يحوسوا بزاف على لو بوز سكون ابل لو بوز ميدياتيك اون فادير يخيل لك فيها كلمه من الاغنيه تكون بالك ديكالي ماشي نورمال فيقول لك فنديرها باك تيتر تاع غنية. Non, qui le prend comme titre, c'est pas dérangeant, mais après مساكين نسمعوا الغنية يكون فيها محتوى. الغنية هذه يكون فيها un fond. Donc le titre, tu peux utiliser ça pour. Tu veux qu'on fasse un buzz, je vais tomber là, on dira zapping. Il faut faire travailler sa tête. Je sais pas, je peux dire une connerie, une bêtise là maintenant. Je peux sortir n'importe quelle connerie. Tu fais le buzz. Mais fais-le comme ça, tu ne peux pas le faire à travers une carrière ou à travers une chanson. Oui, les gens, après, ou les petits jeunes, il y a des gens qui sont influençables, qui chauffent d'accès, ils disent كيما هكا يديروا كيفاه. يشوفوا يقول لهم روحوا ضربوا لا دروغ، شربوا لا دروغ، يروحوا يشربوا لا دروغ باش يديروا كيفاه. أنا جي جامي مش عارف انا جي با السوفينير حنا غنينا على لا دروغ ولا غنينا باش تاكل لا دروغ ولا تشرب لا دروغ ولا ما على باليش. جي با السوفينير كو ان دو ما جينيراسيون ولا لونسيان جينيراسيون غناو على هاد الصوالح. Je pense qu'au début كاع غلطنا كاع خالد بكري قال غنى على الشراب ولا ماش عارف انا ما جو سي با بالك ثاني انا غنيت على الشراب chose que je doute fort. Mais tout de suite, hop, le deuxième album, ça passe à autre chose. Khaled, maintenant, aujourd'hui, le taulier. Tu vois ce que je veux dire? عالميا معروف. راك فاهمني؟ تنجم تبدا تغلط ديك الغلطه، mais tu peux pas bâtir toute une carrière sur des conneries. C'est pas possible. C'est vrai. ما شرفناش حنا même انا autant qu'auditeur. autant qu'auditeur j'aimerais bien نسمع الصغار هذو جدد منا bon ماشي كاع كاين des chanteurs اللي نسمعهم qu'ils ont fait de très belles chansons ces deux trois dernières années. Par contre 3 chanteurs في 600,000 ولا جوج غنيات 3 غنيات في 3 ans, je trouve que c'est peu. Et j'ai même pas besoin de donner mon avis, c'est que la production parle pour elle-même, je pense. واليوم في 2015 ويعني قريبا في 2016 لو لوك بور ان ارتيست سي تري امبورطون اليوم. يعني عباك الشكل تاع الفنان في سي امبورطون. انت راح تقول لنا اليوم في شاب طريق ما هو السر تاعك تاع القبعه والنظارات اللي قدرت يعني بوندون توت سي زاني سا كري اون فا دير بوتيتر اون مارك ليك نتاع باك في شاب طريق في شاب طريق فاللي يغني فلان اللي يلبس فلان وفلان. Donc est-ce que pour un artiste, est-ce que c'est important? Ça a toujours été important. Regarde toutes les grandes stars du monde entier. جيبها من عندنا احنا من عندنا العرب من ام كلثوم وردة الجزائرية عبد الحليم فريد الأطرش خالد son premier concert à Oran طلع بسموكينغ وبابيون. احنا بكري كي تشوف لي زونسيان جروب تاعنا تاع الإذاعة كاع يروحوا عند الكوافير يديروا البروشين كوستيم شميز بلانش بابيون. Il faut être exemplaire parce que ça c'est tu dois le respect à ton public. C'est vrai. راك فاهمني؟ دروك انا لو كان نجي في ايميسيون كبيره كيما هذه ونجي بالجين نجيب الجين جو مي مي اون جين مي ماشي بلاصته ولا نروح نغني. انا جي في دي ارتيست يغنوا بالبونتاكور سو بريتكست كو سي ليتي. نو راكش رايح تعوم ماشي لائق هذا يعني. فهمني انا جي فو دي ارتيست يطلعوا بالباسكت
وهذا ميساج يعني حصريا في حصه دير دوره في قناه الخبر من سبحان الله. دروك ارحم بابك، دروك نتايا الناس راهي جايه مخلصه بي مخلصه تيكي وجايين اللي مخلين ولادهم بالبيبي سيتر يشدهم ومنا، وانت سو بريتكست كو مانيش عارف تو اوكيبي ولا تو كونو تجي افيك ان جين شوميز فرواسي اون بارب دو 3 4 جور ماشي محسن اللحيه ماشي مكوافي. انا بور موا انو كان انا نكون نشري تيكي ونروح نشوف شونتور كيما هذا نقول هذا كلوشار ماشي شونتور ما نخرجش. Je n'irai plus jamais. راك فاهمني؟ هو هذه سي ان ريسبي ديجا بور سوا ميم، ريسبي بور الثقافه. غادي تفوت في التلفزيون ما غاديش تفوت تروح للريستورون يشوفوك 20 بنادم تفطر ولا راك فاهمني؟ صح. سي ان ريسبي بزاف الناس وسي عباك اللي الحلم تاعهم جوستومون انه يديروا هكذا دونك في دي زيميسيون تيلي ولا راديو تانيك باش الناس تسمعهم بزاف. تسمعك سي اون شانس يعني بور فهمت بور دونك فالناس كامل اللي لو غاف جوستومون انه يصيروا في هذه ستار كوم دونك الشاب طارق. Déjà, un artiste, il faut qu'il ait son environnement, enfin, il vit dans sa bulle. Je sais que j'ai ma bulle, je sais que je ne suis pas avec tout le monde. J'ai mon entourage, j'ai mes amis, on a une façon de voir les choses, j'ai un mode de vie. C'est pas parce que la dernière voiture, je ne sais pas de quelle marque, pour montrer aux gens que la dernière voiture, c'est pas mon truc. Je pourrais m'acheter une 304, par exemple. Tu vois, j'ai ma bulle et je pense que chaque artiste a son environnement, comment on dit, oui, c'est ça, son environnement. Après, ça veut pas dire que mettre que des costumes, il y a une autre façon de s'habiller. راك فاهمني؟ كاين دوت كاليبر يدير باناشي، كاليبر يدير توني وحده ويفوت بها كاع في لي تيليفزيون. كيما هذاك ميشو يلبس كلشي زرق مثلا، يعرفوه هكذا، يعرفوه زرق كل واحد وكيفاش. كان بولناغيف، ميشيل بولناغيف، اون لو كوني افيك سي بوكليت اي سي لونيت بلونش. بصح يلبس كوستيم، بس مش جام حد يلبس. اوني با اوبليجي دالي شي زينيا وبريولي بور اشي سي كوستيم وسمالطو. نلاحظوا احنا يعني فشهاده مني وكاع المشاهدين راك اليوم انيق، جد انيق. سي جونتي باسكو مي انا واحد اللي يتهلا في نفسه سي كو ديجا يبغي نفسه. بيان سور ماشي سي با ديغويزم ولا حاجه ولا لا بريتونسيون. بريتونسيون سي با ميم شوز. تو اي كوكي افيك توا ميم، سي كو تهلي في نفسك. هذه هي. وكم ديرنييرمون دونك انت يعني عباك مقيم بون بالك فكاين الناس بزاف عباك بالي ما على بالهمش، سي كنت عباك مقيم في باريس دونك اون فرانس. احكي لنا جوستومون على هذوك انت كيفاش عشت لي زيفينمون دونك ديرنييرمون، سورتو نحب نتعرفوا الجاليه تاعنا اللي هي كات. Bon, les jours des événements, j'étais à Oran. Donc, donc ma compte les oui, le jour des événements, j'étais à Oran. J'ai appris ça par la télévision. Donc après, j'ai appelé les gens à Paris. On m'a expliqué, mais je suis monté 2 jours après, justement parce que j'étais inquiet pour plein de choses. ما يخفيكش بلي دوك سي تو افي نورمال. حنا هادو راهم مسخينها علينا، راك فاهمني؟ حنا الدين تاعنا دين ماشي هذا هو الدين. حنا الدين تاعنا يقول لك شجره ما تاذيهاش. في وقت الحرب يقول لك شجره ما تاذيهاش. كي نشوف انا واحدين يقول لك حنا مسلمين يشوطوا في بنادم يديروه مشوي، ويعرف باللي في الدين غير ربي اللي يعاقب بالنار. دونك جو بونس كو هاد الهضره ما نزيدوش كاع. هاد الناس هادو كي نهضروا عليهم سما راه نزيدو نعطيهم قيمه. باغ كونتر les dégâts ou les effets secondaires de ce qu'ils font, ces barbares, كيما نقولوا حنا يكحلوها علينا حنايا اللي عايشين تما. Aujourd'hui, عربي il est mal vu. Forcément, parce que علاش ما يخفاكش باللي الناس تاني سي دي زيديو. سي با باسكو سي دي فرونسي ولا سي دي امريكان كو فورسيمون هنا في رسالهم سي توس دي جيني. دونك واحد كي يشوف هكا مسلمين يقول لك حنا مسلمين، يسوطو بروكلام مسلمين، بون سون كاشي ديغيغ ان ريدو كيما هذا يسموه الاسلام، ويشوط في الناس ويقطع في الريصان ويقتل في القول ويقتل في بني عمه ويقتل في شوابين ويقتل في منا. واحد قاوريني ما يعرفش الدين سي اعطي ما يامنش بربي ويشوف يقول لك هذا هو الاسلام، انا ما ندخلهاش. سي فري. راك فاهمني؟ دونك مو جو كومبرون اوسي سي جون لا لي Bon, je les comprends mais pas à 100% parce qu'ils ont qu'à aussi se documenter. بصح ما غاديش تفورسي على واحد ولا غادي نروح نقرا لك القران باش نقول لك بلي انا الدين تاعي ما يقولش دي ما يقولش دي ما يقولش دي. راك فاهمني؟ Forcément il y a des répercussions qui sont très mauvaises sur la communauté
pas que algérienne, maghrébine de particulière et musulmane de façon générale, parce que عندنا حبابنا حنا تاني كور ومسلمين ils n'osent pas dire que هما مسلمين sinon ولا اللي دايرين تاع فاطمه يقلعها ولا تقلعها باش ما يشوفوهاش باللي يحسبوهاش ثاني هي تيروريست. الوغ حنا نعاودوا نكرروا ونزيدوا اسلام حنا تاعنا اسلام تاع سلام. ربي في القران يقول لك لكم دينكم ولي ديني. بغيت تصلي روح صلي خويا، ما بغيت تصلي الله يسهل عليك، اللي عاقبك كاين فوقاني واحد ما يعاقب فوق الارض. تحية ثاني لكل الجاليه تاعنا دونك فاللي راهي بارتو دون لو موند. Partout dans le monde parce qu'on est très nombreux. Je les embrasse tous, je les salue tous. ما غاديش نقول لهم باللي السمش راهي في الجزائر باش ما يزيدوا في غيره باش ما يزيدوش في غيره. مي جو بونس كو الجزائر كاع متوحشه ولادها ثاني متوحشين الجزائر سي سانسير. صح ميرسي بوكو ان توكا في هالشهر طريق. اليوم تاعك جيتنا باش تحكي على الجديد تاعك. احكي لنا عن لو نوفو بروجي دونك وحدي لا نوفيل شونسون اي لو كليب تاعك اللي رايحين دونك في قناه الخبر نشوفوه لاول مره. احكي لنا جوستومون باك في التعاملات مع شكون، وين درت الغنية وين سجلتها. Donc le premier single c'est وحدي، القيرة تاعي نديرها وحدي. Donc c'est une chanson que j'ai écrite et composée. درنا كليب هنا، درنا في الجزائر، بدينا هنا في لا بروميير بارتي درناها في العاصمة، ورحنا من بعد لتيريت. دونك فيلمينا ثاني في تيسمسيلت on a pris la route مشينا حتى لتيريت. Le clip a été réalisé par mon ami Nassim Boumaïza. Bon, c'est pas la première collaboration, mais là vraiment on a mis les moyens. On s'est déplacé une grande équipe, que je salue Chekib, Chemsou, Tahia Gal, l'équipe اللي خدمت معانا و qui ont été super sympas, Jamel l'acteur, Wafa l'actrice. Et cette chanson, apparemment, alhamdoulilah, moi le clip m'a plu. Parce que la qualité d'image, ou en plus Nassim c'est un jeune de 27 ans, donc il fait partie de votre génération, parce que vous en aurez besoin. واش حقكم باش يفيلمي لي ميوزيك تاعكم وانتم تسحقوه ثاني باش vous tournez vos clips avec lui. C'est une nouvelle génération qu'il faut solliciter, qu'il faut aider, qu'il faut surtout en parler, parce que هي اللي تقدر تبدل الفلومبو. Et en ce qui concerne la chanson قيرة تاعي نديرها وحدي, c'est une chanson qui dit que, en gros, d'après mon expérience, on a 22 ans, 23 ans de métier. Allah يبارك. ومازال خير قدام. Inch'Allah, si Dieu veut. إذا كانت الصحة وإنشاءالله على كل حال. Moi, j'ai commencé ma carrière seul. Je me suis autoproduit seul. J'ai monté mon studio seul. J'ai fait ma société de production seul. Donc je pense que يعني وحده كلش وحده والغنية تسمع وحدي. Mais c'est la vérité en plus. Donc après une vingtaine d'années de métier, ou 22, 23 ans de métier, j'ai fait un petit bilan. C'était pour rigoler. Il était 3 h du matin, j'étais avec 3 potes. On était au studio en train de déconner. Et j'ai commencé à écrire قيرة تاعي نديرها وحدي، غلطاتي mes erreurs je les fais seul، دراهمي نديرهم وحدي. Et c'est pour dire aux gens ما كاش تكلغي على روحك وتكل على دراعك، c'est pas la peine d'attendre. On est mieux servi que par بارك الله فيك. On est mieux servi que par soi-même. Ça veut dire شمر على دراعك، بغيت تخدم روح خدم، بغيت parce que si tu fais les choses toi-même, tu viens de le dire, on est mieux servi que par soi-même. يكذب عليك. ما كاينش اللي غادي يغشلو على اي انسان واحد يدير حاجه او يديرها. وان بليس عباك اليوم جوستومون كاين عباك شبكات الانترنت اليوم، انترنت جوستومون بور لي جون اللي عندهم محسوب فيها لي طالون، ولا ما تستناوش حتى الناس دي هكذا تعاون. انا كاين بزاف الناس اللي موندوني يسكنوا كيما نقولوا في الفان فون دو الجيري كيما سوليسيت. جو لو ريميرسي، يقول لك الشيخ عاوني، ماذا بيا نعاونك، يا اوكان بروبليم باش نعاونك. لو بروبليم ني با لا باسكو انا مي ما راكش انا عندي ستوديو جيت تعمر باطل، سي با لو بروبليم. مي باش نهود هنا نعاونك انا بروحي هنايا جو نو سوي با برونشي. دونك مادام جو سيزي لوكازيون الفرصه هذه باش ما يزحفوش مني ولا يقول لك بلي ما بغاش يعاوننا ولا. جو نو بو با، جو بو ايدي اون فرانس باسكو جو في لابا صافي 26 عام راني تما، المقر تاعي تما، الشركه تاعي تما، ستوديو تما. هنا نهود جو في ما بروموسيون، نجي نشوف حبابي كيما خويا، نجي نشوف شو لا فاميليا. تحيه لهم العائله، نحيي على العائله. جو بروفيت ثاني بور مي ريسورسي. دونك انا والله العظيم كون جو فيان بور جو نو فيان با
Tu le sais très bien, je ne viens pas pour le business. Donc, quand je عندي حاجة باغي نخرجها, je n'aime pas faire des télés, je n'aime pas faire parler de moi, j'aime bien rester tranquille dans mon petit. وهذا يعني عملك تواضع منك في حسب الطريق. لا هذه لوجيك, هذه لوجيك يا حمبابك. ما عندي منبيع. Pourquoi tu veux que je vienne te cramer une émission وانا قاعد معك هنا نقعدوا نشكلوا على الناس. صح. Moi j'ai quelque chose à vendre, je dis qu'il y a un album qui arrive inchallah. Il y a plein de projets. Mais bon, comme j'ai un studio donc je suis un bonhomme qui est productif. نخدم بزاف الا ما عنديش بالك بالاقل الا ما كانش واحد 60 اغنيه واجده كاين 60 اغنيه ما كانش بروبليم. Donc غادي on va promettre au public libre الموسيقى تاعنا. On va lui donner un titre tous les 4-5 mois avec un beau clip et ça sera comme ça. ان شاء الله. والان لحقنا جوستومون لو كونفيسيونال تاع الحصه. نورمالمون راك شفت الحصه شويه. سيك راح تحكي لاول مره مع فان جور كاع لي فان تاعك جوستومون راح تحكيهم بوغ لا بروميير فوا. تقول لهم واش راك حاب تقول لهم بكل صدق بصح ما تشوفش راح تشوف في لا كاميرا تاعك ديريكتومون وتقول لهم واش راك حاب. عاود لي والله ما فهمت. خلاص دوك نعاود نفهمك. لو كونفيسيونال هذه تاع الحصه انه الفنان فكيجي لهنا يحكي مع لي فان تاعو ويقول لهم واش هو حاب يقول لهم بكل يعني صدق فدي ريميرسيمون. سي ان كونفيسيونال. شوف je suis un garçon, tu me poses un vrai problème là. C'est un très grand problème que tu me poses, que tu me fais là. Je ne me suis jamais considéré comme étant un artiste qui a des fans. Je n'ai jamais utilisé le mot mes fans. La musique, je promets aux gens qui aiment notre musique. Voilà, donc نقولوا لكل محبين موسيقى تاع الشاب طارق. Voilà, parce que راح تحكي معاهم. C'est très prétentieux de ma part de dire. Non, كاين محبين بزاف يعني فاكون الفاي. J'espère إن شاء الله, j'espère. إن شاء الله. تسمك راح تحكي معاهم لأول مرة وقول لهم واش راك حاب تقول لهم. فدي ريميرسيمون يعطيكم الصحة جوغ اللي راكم هذه باينه. احكي معاهم واش راك حايب. سي ان كونفيسيونال. دونك احبابي وميزامي وحباباتي وميزامي اللي سمعوا شاب طارق ديجا نقول لكم مساء الخير بكل اخلاص. دونك اذا تبغوني فورسيمون نبغيكم. Donc نبغيكم بزاف. Et si je fais de la musique et je tarde à faire beaucoup à mettre du temps pour vous présenter des albums, نعرف بلي انا ثقيل في الخدمه وكاع هي باش سانسيرمون باش تكونوا باش الموسيقى تكون في حسن ظنكم ونكون انا ثاني في حسن ظنكم. وان شاء الله انا نجم نقول نوعدكم باللي جامي يكون تكست بون تبغوه يعجبكم ولا ما يعجبكمش ما يكونش تكست ما تنجموش تسمعوه مع داركم مع اولادكم مع فاميليتكم. Et ça sera toujours de la musique très professionnelle avec un son très professionnel باش نكون في حسن الظن تاعكم. نبغيكم بزاف. جو سي با هاك درت شاب طارق هاك خدر. وبيان سور لو جيست تاع الحصه اللي كل فنان اللي يجي ديروا دوره مع شاب طارق. انت كنت تقول لهم ديروا دوره مع شاب طارق. Et je vous promets en 2016 غادي نديكم ديروا دوره كبيره معايا الشاب طارق. ان توكا بارك الله فيك. ميرسي بوكو. كل قناه الخبر الكي بي سي وانا شخصيا ميرسي بوكو. ميرسي بوكو. ندير دوره نقول لكم بارك الله فيك. يعني جيت معنا اليوم والان دونك سون بلو تاردي رايحين باش نوري لهم لو كليب ان شاء الله. فوالا في حصه هذه الدوره وان شاء الله تانيك دوك يجوز اون بوك في قناه الخبر. Merci pour le soutien, merci pour l'invitation et l'accueil. Je remercie tout le monde. Franchement, j'ai reçu un accueil formidable, très chaleureux, très professionnel. Et j'ai pas l'habitude de m'inviter, mais je reviendrai avec grand plaisir. J'ai passé un excellent moment. مرحبا بك في اي وقت. ان توكا ميرسي بوكو اونكور اون فوا. كانت معكم اليوم لا ستار دو جور في حصه دير دوره في قناه الخبر الكي بي سي شاب الطريق. والان راح نخلي لكم مع لو كليب تاعي يعني قلت تاعي تاعنا كيف ان شاء الله وحدي كيف ديرها تاعي ديرها لوحدي غلطاتي نديرهم وحدي دراهم ما نجيبهم وحدي لا ما درتش معاك نقعد وحدي نبيكي زماني وحدي عرسي نديرها وحدي فينتي نحضرها وحدي لا ما درتش معاك نقعد وحدي ديرها تاعي نديرها وحدي غلطاتي نديرهم وحدي الدراهم
دراهم ما نجيبهم وحدي لا ما درتش معاك نقعد وحدي ما بقي زماني وحدي عرسي نديرها وحدي فينتي نحضرها وحدي لا ما درتش معاك نقعد وحدي يا اختي شجور كي تتطفر خلي قلبي من جيتك يطمر ننغم كي نتفكر اشتكيتي ما بكيت انا جيسكا كون زيد نستحملها كمل هكا غادي يصير مو نهبل ديجا عشقك ماهوش يسهل شا سفريتي ما سفريت انا ديرها تاعيا ديرها لوحدي عدياني نخطيهم وحدي سوليتيد نستحملها لوحدي شدة في الله وماشي في العربي ما بلي يصير نداويها لوحدي سكري في حياتي لوحدي زوالي نتهلا في وحدي شدة في الله وماشي في العربي ايوه لو كان نحكي للحجرة تنطق شكيتي ما بكيت انا راني حالف ما نزيد ندلق نبغى قلبي غير فيها يعشق لو كان نحكي للحجرة تنطق شكيتي ما بكيت انا ديرها تاعيا ديرها لوحدي غلطاتي نديرهم وحدي دراهم ما نجيبهم وحدي لا ما درتش معاك نقعد وحدي ما بيجي زماني وحدي عرسي نديرها وحدي فينتي نحضرها وحدي لا ما درتش معاك نقعد وحدي ولا تفكريني بهم الباصي من هكا نقعد براسي شتا استحملتي ما استحملت انا ما درتكش بهم باصي ولا تفكريني بهم الباصي من هكا نقعد براسي شتا استحملتي ما استحملت انا ديرها تاعيا نديرها لوحدي مي بيتيش نديرهم وحدي ولادي نربيهم وحدي قاعد معاك مما لا كومباني عقايبي نسترهم وحدي صوالحي نقضيهم وحدي مي بيتيز نديرهم وحدي نقعد معاك مما لا كومباني نقدم شيف تاريخ أجهزة الطرد المركزي جيد، المقاومة للحرارة جيد، للبرد جيد، راك مقبول، راك مفروض. يبعدوا انا هذول الجوج هذول الجوج واو قرقاني وهنيني جوفري فواكه مجربة ببرودة. خلينا ندخلوا